دا حدیث ابن ماجہ کی ذکر دے. حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہما دا حدیث راوی دے. دوی فرمائی خطبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, یوزل نبی علیہ السلام تقریر کولو خطبے لستلا, پاغی کد اللہ محبوب او فرمائی لیا ایوہ الناس توبو الی اللہ قبل ان تموت. دی رب بہترین جملے ویلا, اے خلق و توبو باسی اللہ تا, اللہ تا رجوع کئی مخ کی دا دین چی تاسو دا مرگ راش, دا مرگ دا علامات و را تک نوڑان دی اوڑان دی اللہ تا رجوع کئی توبو باسی. دن من خلق پا غفلت کی پراتیو, نوجوانان توبہ نو باسی, مڑا ویلا عمر دیر دیلا خوزوانی دا من بیا بیا گناہ کی گی, کلم جدا گرس بینشی عمر پوخشی بیا با توبہ باسو کنا. نوجوان پدی خاطر لیا دے گناہ لازوانی دا, یار پریز رانا نکی گی, یار بیعت نکو ما, یار تقوی رانا نکی گی, یار زان نشم ساتلے, من خلق پدی خاطر پراتی دلتا در دو خبری کو ما. یا وہ خبر ادا دا چھے ایزوان تا سر اسک گرنٹی دے جتب اس پین گیر توب ترسے گیر توب بیا توب ہو باس. زموستان را خکولی خکولی زوانان خودیر دی تور خور لان دیش, زموستان خیست خیست زوانان لار مرگی یوڑ, زموستان کشرانم لار, زموستان ہم زلتیا کیم لار, او زموستان مشرانم لار. نو دا نفس پا دوکا کی مپریوزا, او گورا کہ تب زوانے کی توبہ باسی واللہ تو رجوع کی رجوع, نو دا زوانے توبہ و دا زوانے بندگی و عبادت دا سونا دا سونا, دا دی قدر رو پی جانا. نبی علیہ السلام فرمائی او کسان ادا سی دی چی پا قیامت کی با اللہ تعالی دا او وارا دا قیامت دا تمام و سختون خلاص کی, او زانتا بے دا عرش دا سور لاندی ادھ رہی, اگا او کسانو کی یو کس دا اللہ محبوب فرمائی شاب نشعا فی عبادت اللہ, اغا زوان چی دے دا خپل زوانی دا اللہ پا بندگی کی تیرے کی, دا زوان با قیامت کی اللہ دا تمام سخت و عذابون نخلاص کی, خلق و سر با حساب و کتاب کی گی پا گرمے کی و پا خوف کی با گرفتار ہوئی, او دا زوان با اللہ تعالی زان تا دا عرش دا سور لاندے بی خوف و بی خطر و درولے ہوئی. یو خدا دویم خبر دا زوانانو دا پارا دا کوما چی دا مو آیا چی زد توبہ و باسم و دا گناہ مانا بیا کی گی, نا توبہ دیتا ہوئی چی مو تا دا کم گناہ کوڑن بے با دا گناہ پریدو, بیا با پا دی گناہ وانی خپی مانتی ہے اختیار کو, بیا با دا قصدو کو جزب دا گناہ چرم نکو ما, بیا با دا اللہ نا معافی وارم چی خدای زمان دا گناہ ما تا معاف کی, دیتا توبہ ویلیش تا دا گناہ پریدا او دا اللہ تعالی نا معافی وارم, او بیا دا قصدو کو جزب دا گناہ نکو ما, او پا اخلاص اللہ دا توبہ و باسا تا چیزا مخ کی سمر گناہوں نے کڑیو دا ٹول در تا اللہ پا دی توبہ معاف کرو. ہاں اس کا تانا بیا دا گناہ اشولا ام پتغ ورس دا نوشوا ام پتغ توبیر بعد پتغ سعد دا نوشولا, نبی اللہ تا رجوع کا دا گناہ بیا پری دا پیمان شپی دا قصدو کا جزب اینکم اللہ نا بخنو غوارا, بیا اللہ تا توبہ باس اللہ دی بیام توبہ قبلی کدہ دی دوے میں توبہ نباد بیا دن دا گناہ شوا ہم پتا گا ورس باندی بیا اللہ تا رجوع کم دا غسی کدہ سی تا اویا زل دن دا ورسی کی گی کنو پا یو اویا یم کرت توبہ باسی نظمہ دمرا محربان رب دے, حدیث کی ہوئی چستا دا توبہ اللہ تعالی دی نباد بیام قبلی یاد ساتا پا یو ورس کی خطا اویا زل توبہ ور توبہ سا زمان دا رب پا در کی کمی نرازی زمان دا رب محربانے کی کمی نرازی, رب کریم دمرا مہربان دے چھے پیو او یا یم کرتا مستا توبہ بیام قبلے خو توبہ و باسا پا دے نیت باندے چھے یر اللہ زوانی دا مانا تقوی نکی گی و زان نشم ساتلے توبہ نو باسا دا غلط دا دا اللہ محبوب فرمائی دا مرک در آتک نا اڑان دے توبہ و باسا او سپتا لگی چھے زبا دے جماعت نا بہر توزم او کوبا نزم اس پتا نا لگی بم بلاستو شی خدای مکا ہارٹ اٹیک راش بلی و حادثہ پی خشی بل پی خشی بل پی خشی او پاگی کی انسان وفات شی دا علم خوز خدای سر دے. نگورا مبارک کو فرمائل بہترین جملے و فرمائلہ
تاسو توبه باسه مخکې د مرګ دراتګ نه. کله چې یو انسان ته علامات د مرګ راشي او زنګدن وي او دی بیا یا عذاب وویني او دغه وخت کې توبه نو دا توبې بیا کار نه ورکوي او ډیرو ته خدای د توبې توفیق هم نه ورکوي.